أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة القدر مكية بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر إنا أنزلناه في ليلة القدر إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ما ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيम। तर्जुमा समात फरमाएं। सूरह कद्र मक्का में नाजिल हुई। बेशक कुरान को हमने शब कद्र में उतारा। शौक़ बढ़ाने के लिए फरमाते हैं कि आपको कुछ मालूम है कि शब कद्र क्या चीज़ है। शब कद्र 1000 महीने से बेहतर है और शब कद्र को इस रात में फ़रिश्ते और रूहुल कुदस यानी जिब्राईल अलैहिस्सलाम अपने परवरदिगार के हुक्म से हर अमर खैर को लेकर ज़मीन की तरफ उतरते हैं और वो शब सरापे इस्लाम है और शब तुलुए फज्र तक रहती है। सहाबा परेशान हो गए, हमारी उम्रें या रसूल अल्लाह थोड़ी हैं, ज़िंदगी थोड़ी है, सबका उम्मतों के आमाल का ज़िक्र आप या रसूल अल्लाह हमारे सामने कर रहे हैं। उनकी उम्रें ज़्यादा,
ان کے نیک اعمال بھی زیادہ ہوں گے۔ وہ ہم سے یا رسول اللہ سبقت لے جائیں گے، ہمارے اعمال کم ہوں گے۔ حضور علیہ السلام نے صحابہ کا جب یہ جواب سنا تو اسی وقت حضور علیہ السلام کے پاس معلم الملکوت فرشتوں کے امام حضرت جبرائیل سورہ قدر کا تحفہ لے کر آ گئے۔ اللہ فرماتا ہے یا رسول اللہ یہ سورہ قدر آپ اور آپ کی امت کے لیے ایک ایسا تحفہ ہے جو اس رات کو جاگ کر اللہ کو یاد کرے گا، عبادت کرے گا، اللہ سابقہ امتوں سے بڑھ کر اس کو ثواب عطا فرمائے گا۔ سورہ قدر خود بھی پڑھیں اور رمضان کے آخری عشرہ کی طاق راتوں میں سے تلاش کریں، اعتکاف بیٹھیں، حضور کی ادا کو ادا کریں اعتکاف بیٹھ کر، اور لیلۃ القدر کی رات کو تلاش کریں، سورہ قدر پڑھیں، قرآن پڑھیں، اللہ کی عبادت کریں، اور حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کی دربار گوہر میں حدیث درود و سلام بار بار پڑھیں۔ اللہ پاک ضرور کرم فرمائے گا۔ ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں اور سورہ قدر کی پریکٹس کریں۔ اگلی نئی ویڈیو کے ساتھ پھر حاضر ہوں گے۔ اللہ نگہبان۔